هيڏي هيڏي مجنا گڏهه، او مجنا گڏهه. اچو ڇا ٿيو ري؟ اٿ اٿ توسان ماني کائون. سمهڻ ئي نٿا ڏيو توهان ته ڏچو ڪري ڇڏيو آ منهنجي لاء. تنهنجي لاء ڏچو اسان ماني کائون چريا. ماني کائن ماڻهو ماني کائيندا، گڏهه پوڇو ڪٽي کائيندا. ڇو ري؟ تون گڏهه آهين نه؟ نه نه مان ماڻهن وارو کاڌو کائيندس، گڏهن وارو کاڌو ڪونه کائيندس. اڙي چريا جي تون ماڻهن وارو کاڌو کائيندين ته ماڻهن وانگر صفا سست ٿي پوندين، گڏهه وانگر چست نه ٿيندين، سمجهه ڳالهه کي. ٻڌ پوء گڏهه کائيندا ڇا آهن؟ سول جو ٻڌايم، گڏهه برسيم کائيندا آهن، ڪتر کائيندا آهن، بوسو کائيندا آهن، ڪٽي کائيندا آهن، توتر کائيندا آهن، جو کائيندا آهن. مار پين گڏهن کي، ڪو سٺو کاڌو ڇو نٿا کائين؟ اڙي چريا، برسيم، گاهه، بوسو ڪٽي کائيندين، طاقتور ٿي ويندين، تو تي ڪو به پادر اثر نه ڪندو. ٻڌو ڪونه اٿئي ته جنهن کي به ماربو آهي ۽ ان کي پادر اثر ناهن ڪندا، توکي ماڻهو ان کي ڇا چوندا آهن؟ يار تون ته ڪو صفا گڏهه هئين. ها يار، ائين به چوندا آهن نه تو ۾ ته ڪو ڪتي جو ساهه آ ٻيو. اڙي في الحال تون گڏهه ٿي گڏهه، جلدي ترقي نه ڪر. ٻڌ، مان وڃان ٿو تنهنجي لاء ڪو ڏسان ٿو ته ڪو سڪا ڪانا ڪي پن پيل هجن ته آڻي ڏيان تون کاء. هي کاڌو مان پاڻ کائيندس ٺيڪ آ؟ مان اچان ٿو. گڏهه ٿيڻ ڏاڍو ڏکيو آ ادا. جيسين ويو آ ٻه ٽي گرهه هاڻ ماڻهن وارو ڪم ڪڍي وٺان. هل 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 گڏهه گڏهه هل هل هي وٺ پنهنجو کاڌو پنهنجو کاڌو هي وٺ تنهنجو کاڌو اهو آهي ماڻهن جو کاڌو آ گڏهن جو کاڌو هي آ اسان سان گڏ هوندي ته اهڙا مزا هوندئي چريا. لالو ٻڌ ٿورو هن جي مٿان دال هاري ڏي نه ائين مون کي رکا نه وڻندا. ٿوري دال هاري ڏي. ها يار من دال جي چهر جي ڪري ڪانه وڻن. ها اچ هي کا اچ هي کا اچ هي کا. شاباش تو ۾ هاڻي گڏهن واريون عادتون پئجنديون ٿيون وڃن سمجهي ويو آهيان. اري ڪاڏي وئين يڪو؟ هي رسو ڇو آندو اٿئي؟ اهو رسو تنهنجي لاء آندو اٿم. هاڻ تون مون کي رڳو اهو ٻڌاء ته توکي ڪهڙي آهر جي پاسي ۾ ٻڌان؟ ٻڌ، جتي اهو ڪارو پاڏو ٻڌل آ، ان جي پاسي ۾ ٻڌانء؟ ڇو جو اتي هوا به اٿئي، صفائي به ٿيل آ، پاڏي ۾ تو ۾ ڪو فرق ڪونهي ڪو. ٻڌ، اتي ننڊ نه لائجانء. ڇا مطلب آ تنهنجو؟ منهنجو مطلب آ ته تون هاڻي گڏهه آهين، توکي گڏهن وانگر رهائبو. رسو ان جي لاء آندو اٿم. ائين ڪندس ته تو ۾ گڏهن واريون عادتون اينديون. جيڪڏهن کولي ڇڏي ڏيندومانء نه ته تون ماڻهن وانگر سوچڻ شروع ڪندين ۽ تون سوچيندي سوچيندي سست ٿي ويندين، تون ڀڄي نه سگهندين. انهي ڪري مهرباني ڪري تون گڏهن واري سوچ رک، ماڻهن واري نه. نه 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 نه، مان گڏهن جا کاڌا کاوان ڇن جلاب، وتان ڊريڪندو. نه. ڏک نه ڪر مجنا، تون رڳو مقابلو کٽيندين، مقابلي کٽڻ کان پوء گڏهه مان تون ماڻهو ٿي پوندين، پوء تون مون سان گڏ ماني کائيندين چپٽي وڄائي. سچ لالو؟ سچ ته بيٺو نچ چپٽي وڄائي. لالڻ، مون کي بک ڏاڍي لڳي ٿئي، تون پنهنجي گهر وڃي پنهنجي ماڻي کي چئو ٻه مون کي واڱڻ تري ڏي، ٻه ٽڳڙيون مکڻ سان مکي ڏي ته بس ڇڇ ٿي ويندا. لسيء جو گلاس به صحيح آ. نڪو نڪو في الحال تنهنجا فرمائشي کاڌا بند. ڇو؟ هاڻي تون کائيندي گڏهن وارو کاڌو. چريا اهو به نصيب ٿئي ٿو. اسان سان گڏ هوندي ته اهڙا مزا ملندئي. ڪمداد، الڳ الڳ مقابلا توکي خبر آ مان ڳوٺ ۾ ڇو ڪرائيندو آهيان؟ ها ڀوتار، ماڻهن کي خوش رکڻ لاء. ماڻهن کي خوش رکڻ لاء. جيڪا ڳالهه ٿو ڪيان، وات پتيو پيو اٿئي، عقل لڀي ڪونه، پگهار وڌاء. ڇو ڀوتار، مون غلط چيو ڇا؟ غلط ڪونه چئي، پر جڏهن مان توکي چوان اهو فلاڻو ڪم مون ڇا جي لاء رکيو آ، تون جلدي اهو شانن وانگر مون کي جواب نه ڏيندو ڪر. جيڪا مان ڳالهه ڪيان، تون موڳو ٿي مون کان پڇندو ڪر. ڇو ڀوتار؟ مان انهي ڪري مقابلا رکرائيندو آهيان، جيئن ڳوٺ وارا خوش ٿين، تنهنجي پڇڻ جي ضرورت ناهي. ڀوتار، توهان جا اهي ڪم ڏسي 70 ڳوٺ جي وڏيرن پنهنجن پنهنجن ڳوٺن ۾ مقابلا ڪرائڻ شروع ڪيا آهن. ڪمدار! معاف ڪر فقير معاف ڪر، ائين اوطاق ۾ گهڙيو آيو آهين، هل نڪر هتان هل. اڙي ڪمدار مان فقير ڪونه آهيان، مان جنجهڻ آهيان جنجهڻ. هي ڇا ٿيو آهي پٽ، توکي ڪٻو ڪنهن ڪيو آهي؟ بابا قسمت ڪٻو ڪيو آ. توکي قسمت ڪٻو ڪونه ڪيو آ. توکي پياري پهلوان ڪٻو ڪيو آ. ڇو جو اها نشاني آ پياري پهلوان جي. پياري پهلوان جي اها مجال جو اسان جي جنجهڻي پٽ کي ڪٻو ڪيو اٿس. نه بابا سائين پهلوان جو ذري جو به ڏوهه ڪونه اٿئي. سڄو ڏوهه منهنجو آ منهنجو. ڪمدار بي حيا کي شرم به نه آيو. پهلوان پهلوان. ڀوتار ڳوٺ جي ماڻهن جي اکين مان شرم وارو پاڻي ئي سڪي ويو آ. اڳ ۾ وڏي ننڍي جي عزت ڪندا ها، هاڻي پٽڪو لاهيو ٿا وتن منهنجي دعا سان. عقل دٻي ڪونه پگهار وڌيا. مري وياسين. هاڻ جيڪڏهن پياري پهلوان کي ڪجهه چيم ته هو مون کي به ڪٻو ڪري ڇڏيندو. پر ريساڻو حڪم آ، مڃڻو ته پوندو. چڙھ جا بيٽا سولي پر الله تيرا ڀلا ڪري گا. ڏچو ڪرائي ڇڏي ماڻهن لاء. تنهنجو دادلو پٽ ڪري پيو ابا. ملوڪان. جي ادا. توکي خبر آ ته گليلي چور ڪير هو؟ ها ادا. ها؟ توکي خبر هئي؟ نه ادا نه، مون کي خبر ڪونهي ڪا. گليلي جنجهڻ چورائي مون به ڪٻو ڪري ڇڏيومانس. ادا اهو ته ظلم آ. مون کي گليلي جو ڪو به ڏک ناهي، پر هو منهنجي گهر ۾ ڇو گهڙيو؟ ريس جو پٽ آ نيو مقصد ته ڪنهن غريب جي گهر ۾ گهڙندو اٿي. ته ادا پوء تون ريس کي دانهن ڏين ها نه. ريس وري ڇا ڪريس ها، ٻن آڱرين جو ڌڪ به نه هڻيس ها. مون پنهنجي اندر جي باهه پلي آ، باهه پلي آ. هاڻي جيڪو به پهلوان جي گهر ۾ گهڙندو، ان کي ٽانٽا ڏئي ڇڏندس، ٽانٽا. ادا، او ادا، ادا خير ته آهي نه؟ ڀيڻ، رئيس گهرايو آ. رئيس جي نيت خراب ٿي لڳي، انهيء لاء بندوق کنئي آ. ادا، بندوق نه کڻي وڃ. توکي بندوق جي ڪهڙي ضرورت آ؟ تنهنجو منهن ئي اهڙو آ جو ڏسي ڪري هر ڪوئي ڊڄي وڃي. ملوڪا، تنهنجي ڳالهه صحيح آ. مون کي ته جانبو سانبو ڏسي ڪنڌ هيٺ ڪندو آ. وري به رئيس ماڻهو آ، جي گهٽ وڌ ڳالهائين ته بندوق دون واري هڻندوسانس. ادا، او ادا، خدا کي مڃ. هيء بندوق ته ٻاهر نه کڻي وڃ، تنهنجون مڇون ئي بندوق جهڙيون آهن. ڀيڻ، مڇن سان مان ڪهڙا ڪارتوس اڇلائيندس. اڄ ريس جو خير ناهي. ادا، او ادا، ادا ڳالهه ته ٻڌ. الله سائين، تون خير ڪجانء، ڪٿي لڳي نه وڃي ريس کي وات واري. جنهن جو مطلب ٿيو مدنا تو مون کي ياد ڪيو تڏهن ڦو ڦو پيو ٿو ڪرين نه، منهنجي عمر هاڻي وڏي ٿي وئي اٿئي. ها ڪٽي بوسو ختم ٿي ويو اٿئي، گاهه نه ٿو ملئي، ٻڌاء نه مون کي. اڙي مان گڏهه هان گڏهه، تازو ٿيو هان گڏهه، ٿر ٿر نه ڪندس باقي پشتو ڪلام ڳائيندس ڇا؟ مار کان پوء مون کي اهڙا کاڌا کارائي اٿئي منهنجو سسٽم خراب ٿي پيو آ. دل ٿي چئي ته مان واريء ۾ ليٿڙان، مان ڪنهن کي نه ڪنهن کي پستيون هڻان، هي ٽهڻي هڪڙي. او منهنجا يار منهنجا پرين پيارا، تون رڳو اڄوڪو ڏينهن گڏهه ٿي گذار، سڀاڻي تنهنجو ڪٽي ڏارو بند، ٻوڙ ماني چالو، چپٽي وڄاء. لالو، گڏهه ٿيڻ ڏاڍو ڏکيو آ. گڏهن جون کاڌا کائي کائي مون کي پيٽ ۾ سور پئجي ويو آ. گڏهن جون بيماريون لڳي ويون آهن. هاڻي مان گهڻو گڏهه نٿو ٿي سگهان. اڙي تون هاڻي فڪر ئي نه ڪر، مان فرسٽ ڪلاس قسم جو هڪڙو گڏهن جو ڊاڪٽر هٿ ڪيو آ، ان کان تنهنجو علاج ٿو ڪريان، تنهنجون بيماريون ختم، تو ۾ گڏهن واري طاقت اچي ويندي چريا. طاقت اچي ويندي؟ ها. پاڻي به پي ۽ ڪٽي بوسو به کاء. ابا جمن، جڏهن ڳوٺ ۾ ڌاڙيل آيا ها ته پهلوان کي بندوق لڀي ئي ڪانه پئي. هاڻي جڏهن ڳوٺ ۾ ڌاڙيل ڪونهن، بندوق کنيو وتي ٿو ڦرندو. ها چاچا، زور اڳيان زاري آ. ادا پهلوان، خير ته آهي نه، بندوق سان ڪانء ٿو مارين ڇا؟ ڪتا ماريندس، ڪتا. هه. السلام عليڪم ريس. وعليڪم السلام پهلوان، تو منهنجي پٽ جنجهري کي ڪٻو ڪري ڇڏيو آ ڇو؟ ها مان هن کي ڪٻو ڪيو آ. توکي خبر آهي منهنجو پٽ آ منهنجو ريس رب ڏني خان جو، ان کان پوء به تو هن کي ڪٻو ڪري ڇڏيو آ ڇو؟ ريس اي جنجهڻ تنهنجو پٽ آ پر جي وزير اعظم جو پٽ به هوندو نه ته ان کي به ڪٻو ڪري ڇڏيندس، ان جي جرئت ڪيئن ٿي جو منهنجي گهر ۾ گهڙيو آ. اڙي جنجهڻيو تنهنجي گهر ۾ گهڙيو هو. ڪا ڳالهه ڪري تون مون کي دانهن ڏني ها مان ڳوٺ جو ريس آهيان. ريس، جي مان تنهنجي گهر ۾ گهڙان ها، تون دانهن ڏيڻ وڃين ها يا مون کي ڪٽين ها؟ مان توکي ههڙي سزا ڏيان ها، ههڙي سزا ڏيان ها، زندگي ڀر ياد ڪرين ها. پران مان امن پسند ماڻهو آهيان، دهشتگرد نه آهيان، پڦم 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 اهو نه آهيان، سمجهي؟ بس ريس بس، فيصلو ٿي ويو. هه. ابي هبي، ڏوهه تنهنجو آ. تون پروان جي گهر نه گهرين ها ته مان پروان کي ڇو گهرايان ها؟ اهي مسئلا ئي نه ٿين ها نه. توکي مان سئو چڪر جهليو آ نه. ها؟ ها مان توکي جهليو آ نه. مان توکي جهليو آ نه. ڇو ٿو پرائي گهر ۾، پرائي گهر ۾ ڇو ٿو گهرين ري؟ ها؟ مري وڃ، تون منهنجو پٽ ئي ناهين. مان چوان ٿو مري وڃ پٽ، انهيء زندگي کان مان زهر کائي مري ويندس مان. ابي منهنجي ڪهڙي عزت آ، هتي ماڻهو مون کي پيرين پئي ملن ۽ تون، تون منهنجي بيعزتي ٿو ڪرائين. اري بيعزتي، اري بيعزتي، اري هي منهنجا پٽ هيڏي آ، بيعزتي ڪرائين ٿو ها. اري تون. اري ويندي پرائي گهر گهرندي ها پرائي گهر گهرندي ها اري بابا ڪير ڀڄي پئي ري اري ٻڌا توبه ڪر توبه ڪر هي ڪر توبه توبه پد کن توبه ڪر توبه کي مان ڪونه گهرندس تيل ڀڄي پئي تيل ڀڄي پئي تيل هتي سمجهه ۾ اچي ٿي پرائي گهر ۾ ٿو گهرين اها توکي ڳالهه سمجهه ۾ نٿي اچي. اهڙي مڪ هڻائي جو سنگهه وات مان ڪڍي ڇڏيائين. تڪ ڪر لهه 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 تڪڙو لهه جان ڇڏ. اسان جو گڏهه بيمار. اڙي هيڏانهن ڪاڏي اڙي هيڏانهن ڪاڏي هيڏانهن نه هيڏي هيڏي هيڏي. ڪٿي آ گڏهه؟ خامخا مارائين پيو پاڏن ۾ وڃي ڪاڏي پئين، جي پاڏا لتون هڻئين ته گذاري وڃي. معتبر هڪڙو انڌو، ٻيو وري اک پوٽ. لهين 60 رپيا به ڪونه، مائٽ چوندا آهن ته اسان جو لکن جو انڌو ڊاڪٽر هليو ويو. يار مان ته انڌو آهيان، تون ٻڌاء نه ڪٿي آ گڏهه؟ هي هي گڏهه هي هي ستو پيو آ هيٺ. هيڏي آ؟ ها هيڏي آ. ڪٿي آ؟ هوڏي هيٺ. ها هي گڏهه آ. هن ته هي سڀ عضوا ماڻهن جهڙا آهن. اڙي هي اڌ گڏهه اڌ ماڻهو آ يعني مڪس مصالحو آ. مڪس مصالحو سمجهين ٿو نه ته ڪي عادتون گڏهن واريون ٿس ڪي عادتون ماڻهن واريون ٿس. هي مڪس مصالحو ڇا آهي؟ اڙي هي ته ماڻهو آ سڄو ماڻهو. ڊاڪٽر صاحب الله سائين هن کي ماڻهو ٺاهيو پر دنيا وارن هن کي گڏهه ڪري ڇڏيو. او چوندا نه آهن ته گڏهه ۾ ڪم پوي نه ته گڏهه کي به ماڻهو چئجي. ۽ جي مطلب نڪري وڃي ته ماڻهو کي ڀلي گڏهه چئجي هن ۾ اسان جو ڇا. بيهه بيهه مان سوئي ڪڍان. لالڻ، هي ڇا آهي ۽ هن جي هٿ ۾ ڇا آهي؟ بابا، هي بيمار گڏهن جي علاج واري سوئي آ ۽ هي ڊاڪٽر آ جانورن جو انڌو ڊاڪٽر. مان سوئي ڪونه هڻائيندوسين. اڙي سوئي هڻاء چاقو ڪنهن کي چريو ٿئين نه هڻائيندين موت ڀرين جا. الائي ڪيئن ڪونه ٿو سوئي هڻائين. اڙي لالڻ، ڏنڊو اتي ڪر، ڏنڊو ڏي. اڙي هي ڏنڊو ناهي منهنجي ڄنگهه آهي ڄنگهه، ڏنڊو ڪٿي آ؟ پوء ٻڌاء نه مان ته انڌو آهيان مون کي ڪهڙي خبر. انڌو آهين مان ٻڌايان ته مون ته ڦشي رکيو مان اتو هڻندوسانو. اتو هڻندين مان ات واري جاء ۾ سوئي هڻندومانء ڄنگهه ۾. لالڻ هن کي جهلي چي مان نٿو هڻايان سوئي. اٿ اٿ سوئي هڻاء جلدي ڪر تڪڙ ڪر. نه نه هڻائيندوسين. اٿ مان چئي سوئي هڻاء نه ٿو. نه هڻائيندوس چيم نه. نه هڻائيندين تون سوئي. نه هڻائيندم. وٺي. موت ڀرجي وٺان ته. وٺي. ڇڏ مون کي. مان سچي ات هڻندوسين. ات ڇو هڻندين اسان کي؟ مان اڙي گڏهه ڀڄيو اٿ مٿي اٿ مٿي تڪڙ ڪر گڏهه کي ڳولي ڀڄيو وڌ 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 نه ويندم وڌ هلي تون سوئي هلي ته لالڻ ڪاڏي وي. اڙي گڏهه اڳتي آ تون ٿلهه کي ڀاڪر پاتو آ هل اڳتي. اڙي مان گڏهه نه آهيان. پڪڙيائين پڪڙيائين هاڻي خبر پوي ٿي نه هاڻي هاڻي هن کي ته خبر پئي. گڏهه پوئتي ٿي هوڏي هوڏي پوئتي پوئتي وڃ پوئتي پوئتي. يار ڦاسي آسي ته هما. سوئي لڳي وئي گڏهه کي سوئي لڳي وئي گڏهه کي سوئي لڳي وئي چپٽي وڄائي.